Bonjour mes élèves, vous êtes les bienvenus. Aujourd'hui, on va apprendre unité 1, première année préparatoire, premier semestre. D'accord? La famille. Que veut dire la famille? La famille, comme les branches d'un arbre. C'est-à-dire زي فروع الشجر. العيلة بتاعتي بتبقى زي فروع الشجر. Nous grandissons tous dans différentes directions. احنا بنطلع في اتجاهات مختلفة، بنكبر في اتجاهات مختلفة. Mais nous avons les mêmes racines، لكن دايما بيبقى عندنا نفس الأصول ونفس الجذور، بنرجع تاني للعيلة بتاعتنا. D'accord؟ درسنا النهارده عن العيلة. La famille رضا. Unité 1, la famille رضا. D'accord? Quels sont les membres de la famille؟ إيه هم أعضاء العائلة أو أفراد العائلة؟ عندي mon grand-père et ma grand-mère اللي هو الجد والجدة. D'accord؟ Ma mère et mon père. بابا وماما. Mon oncle et ma tante. طيب والاثنين دول بيبقوا باباهم ومامتهم الجد والجدة. بعد كده عندي les enfants اللي هو mon père et ma mère هيبقوا بابايا ومامتي أنا، هيبقوا كمان بابا ومامة mon petit frère أخويا الصغير، ma petite sœur أختي الصغيرة، mon grand frère أخويا الكبير، ولو حد عنده أخت كبيرة هنا الصورة ما عندهمش أخت كبيرة. d'accord ma grande sœur. طيب وأنكل وتانت هيبقوا بابا وماما مين؟ هيبقوا بابا وماما mon cousin et ma cousine. وعندي أفراد العيلة هنا، عندي le grand-père, le père, l'oncle, le frère, le cousin, ce sont les membres masculins. La mère, la grand-mère, la mère, la tante, la sœur, la cousine, ce sont les membres féminins. دول أعضاء العيلة المذكر والتانيين أعضاء العيلة المؤنث. d'accord؟ أو أفراد العيلة. عندي بعض الكلمات الصعبة في الدرس بتاعي هنفسرها علشان لما نقرا التكست نعرف بيقول إيه. لكسيك أمي c'est-à-dire friends. أمي يعني أصدقائي. طيب شيء يعني عند، لا يعني هناك، دومينو اللي هي الدومينو لعبة الدومينو، فم يعني زوجة، ماري يعني زوج، ستاجيير يعني تريني متدربة، حد بيتدرب في شغل. دكار؟ فارماسيان جاية من كلمة إيه؟ جاية من كلمة فارماسي، نسبة؟ طيب فارماسيان يعني الصيدلي. طيب لو قلت صيدلية دكتورة صيدلية هتبقى فارماسيان، الفيمينات بتاعتها هتبقى فارماسيان. bienvenue يعني أهلا بيكم. d'accord؟ طيب les verbes عندي verbe partir، le verbe partir et contraire بتاعه le verbe arriver. donner à manger. donner à manger c'est une expression، ده expression على بعضه معناه بتأكل، يعني حد بيأكل حد صغير. اوكي؟ طيب travailler c'est-à-dire work، حد بيشتغل بيعمل. اوكي؟ طيب on va lire le texte et répondre aux questions. هنقرا التكست مع بعض، كلنا نفتح الكتب بتاعتنا، هنقرا التكست ده موجود في الكتاب وهنحل عليه الأسئلة. Gamal, ses amis Jean et Suzanne sont partis du Caire à 8h30. خرجوا من القاهرة، sont partis خدنا يعني يرحل أو يتحرك من مكان. du Caire خرجوا من القاهرة à 8h30 الساعة 8:30. ils sont arrivés à Mansoura à 10h. وصلوا المنصورة الساعة 10. رايحين فين يا ترى؟ رايحين عند et sont allés chez les parents de Gamal. رايحين عند بابا ومامة جمال. يبقى جمال واصحابه رايحين عنده في المنصورة. لا هناك son père. نبص كده، regarde l'image، نبص على الصورة، كلنا مركزين نشوف الديتاي
شوي كده نبص على التفاصيل بتاعت الصورة. Là, son père et son grand-père jouent au domino. شايفين؟ البير والجران-بير كانوا قاعدين بيلعبوا دومينو، دومينو موجودة على الطاولة. ممكن هنا مش واضحة بس عندكم في الكتاب هتكون واضحة. أوكي؟ Sa mère donne à manger à sa petite fille دينا. مامته كانت قاعدة بتأكل sa petite fille دينا جنب رجل باباها، هي مش باينة قوي بس برضه عندكم هتبقى باينة. دكار؟ طيب tourne la page هنشوف الصفحة الثانية. Jean Morel se présente et présente sa femme. Que veut dire se présente? C'est un verbe se présenter يعني بيقدم نفسه. فاكرين présente toi لما خدناها في سنة 6 اللي هو je m'appelle j'ai 8 ans et je suis élève. n'est-ce pas؟ طيب هنا كمان هو هيقدم نفسه وبريزونت sa femme وبيقدم زوجته. Bonjour, je m'appelle Jean Morel, je suis français. أنا أكون فرنساوي، جنسيته فرنسي. Je travaille à الأهرام إبدو، ده اسم جريدة فرنسية. Suzanne, ma femme، زوجتي، سوزان اسمها، est stagiaire au journal، بتتدرب في الجورنال. أوكي؟ طيب رضا، كي رضا؟ مين هو رضا؟ مين يقول لي؟ رضا c'est le père de Gamal، merci، c'est le père de Gamal. رضا se présente بيقدم نفسه. Je m'appelle Reda, je suis le père de Gamal, je suis pharmacien, vous êtes les bienvenus. أهلا بيكم، بيرحب بيهم، يبقى بيقدم نفسه وبيرحب بيهم. طيب on va faire les exercices. هنحل مع بعض. Gamal et ses amis sont partis du Caire. sont partis du Caire. À quelle heure? الساعة كام خرجوا؟ à 8h20 ou à 8h10 ou à 8h30. خرجوا à 8h30. C'est la correcte réponse. Jean et Suzanne sont arrivés à Mansoura. Jean et Suzanne وصلوا المنصورة à 8h30 pardon à 10h30 ou à 8h ou à 10h. Oui, à 10h. Merci. Gamal, Jean et Suzanne sont. Gamal ou Jean et Suzanne مالهم؟ يقربوا ايه لبعض؟ des frères et des sœurs. قلنا frère يعني أخ وسœur يعني أخت. هم أخوات وكده ولا إيه؟ un père et ses enfants ولا أب وولاده ولا un égyptien et ses amis. un égyptien et ses amis. هو مصري وأصدقائه. منصورة، في المنصورة ايه اللي حصل؟ جمال ايه شي سيز امي هو كان عند، فاكرين كلمة شي لسه واخدينها؟ قلنا يعني عند بيرسون، شي بستخدمها للبيرسون، عند شخص. اوكي؟ طيب il est chez ses amis ولا chez sa famille ولا son médecin، هو عند الدكتور بتاعه ولا عيلته ولا أصدقائه؟ لا طبعا هو عند عيلته، sa famille. D'accord? Les amis de Gamal s'appellent. اسمهم ايه les amis de Gamal؟ Mona et Farad, Dina et Reda ou Jean et Suzanne? Jean et Suzanne. Merci. Alors, un autre exercice. Mais vrai ou faux? Suzanne est stagiaire. C'est vrai ou faux? C'est vrai. Merci. Bravo. Elle est stagiaire au journal. هي كانت متدربة في الجريدة. دينا est la sœur de Suzanne. دينا كانت أخت سوزان ولا أخت مين؟ مين عارف؟ oui أخت جمال. برافو. يبقى سي فو. يبقى دي الإجابة دي هتبقى غلط. Le père de Gamal travaille à الأهرام إبدو. هو كان بابا اللي بيشتغل في الجريدة ولا جون اللي كان بيشتغل؟ جون اللي كان بيشتغل في الجريدة. دكتور يبقى سي فو. اللي كان بيشتغل مين؟ أخلي بالي من السؤال. Gamal et Jean sont des amis. Gamal et Jean sont des amis. Oui, vrai. Très bien. Le père de Gamal aime les dominos. هو كان بيحب الدومينو. Le père de Gamal, oui, عشان هو il joue avec
le grand-père n'est-ce pas؟ طيب كيس ازاي هعرف اعضاء الفاميلي بتاعتي او العيله الفاميلي؟ لما يجي يقول لي grand parents les grands parents اللي هم le grand-père et la grand-mère. طيب les parents لو قال لي les parents يبقى le père ou la mère ou tante ou l'oncle. طيب et les enfants اللي هم le frère la sœur le cousin et la cousine. طيب عايز يقول لي الجراند بير ده يقرب ايه لأونكل؟ هنقول سي لو بير دو مون أونكل. طيب لا مير تقرب ايه لأختي؟ سي لا مير دو ما سور وهكذا. اوكي؟ طيب جولي دول مالهم؟ سو سون لي كوزان دول ولاد العم أو بنات العم أو الخال أو الخالة. اوكي؟ طيب هنا هنقدم نفسنا بريزونت توا. لازم اعرف الفرق بين سو بريزونتي ان انا اقدم نفسي، بريزونت توا يعني قدم نفسك. جو مابيل وهتكملوا الاجابه. جي كل واحد هيكتب عنده كام سنه. جو سوي ايجيبسيان. كيف بتجي ايجيبسيان؟ ابص كده على الدرابو ده علم مصري يبقى ايجيبسيان سيتادير مصري. طيب لو عايزه اقول مصريه اقول ايجيبسيان. D'accord? C'est pour le féminin. Je suis journaliste. أنا بشتغل journaliste. Regarde la photo. Journaliste, c'est-à-dire صحفية. أوكي؟ طيب. في فرق بقى présenter. Présenter هيبقى son ami. هقدم صديقك أو ton ami. Il est. هقول il s'appelle كذا. Elle a 8 ans. Elle a 20 ans. Pardon. Il ou elle. Français ou française. Française pour la fille. Pour le féminin. هتكون فرنسية. هزود حرف ال E على كلمة français تبقى française. Elle est pharmacien. بتشتغل ايه؟ regarde la photo نبص على الصورة. Oui, elle est pharmacien, c'est-à-dire صيدلية. Pharmacienne, صيدلية. Pharmacien, صيدلي. D'accord? Et c'est notre leçon d'aujourd'hui. Merci. Au revoir.